ته جيڪي قرب واريون هونديون هن انهن جو اندر ٺري پوندو آ، جيڪي ساڙ واريون هونديون هن انهن جو اندر جلي پوندو آ. نعري تڪبير نعري رسالت نعري حيدري نعري غوثيه يا غوث اعظم. هيء ته عام پٽ جي ڳالهه آ، هڪڙي منٽ جي لاء آئي هائي. هڪڙي منٽ جي لاء ان سهڻي اما آمنه جي لال جي طرف توجه ته ڪر. او منهنجا دوست عزيز! اڄ مان توکي کولي کولي ٿو ٻڌايان ته منهنجي محبوب مصطفيٰ جي اچڻ جي خوشي سڀ کان پهرين ڪرڻ وارو ڪير آ؟ چئو ته منهنجو سهڻو رب ذوالجلال آ. سبحان الله سبحان الله. حوالو نه سوين دليل ڏئي اٿندو مين ڳوٺ کٻڙ خان ڳوٺ وارا اڄوڪيء تنهنجي تقرير انشاء الله تاريخي تقرير رهندي او منهنجا دوستو عزيزو منهنجا دوستو عزيزو اما آمنه سهڻي فرمائيندي آ ڪير چئو اما آمنه سهڻي فرمائيندي آ جيڏي مهل مان شادي ڪري مڪي جي سرزمين تي پهتي آن دنيا جو دستور آ، جڏهن به ڪا نئين ڪنوار ايندي آ، پاڙي واريون اينديون هن، سهيليون بڻجي وينديون هن، دوستياڻيون ٿي وينديون هن، ڪا ماني کارائيندي آ، ڪا تحفو ڏيندي آ. اما آمنه سهڻي فرمائيندي آ، جيڏي مهل منهنجون سرتيون سهيليون ٿي ويون، ڪجهه ڏينهن تائين ته مون کي گهر ويٺي سڀ ڪجهه مليو، بالاخر گهر جو ڪم ڪرڻو آ، پاڻيء جي لاء ٻاهر نڪرڻو آ. اما فرمائي ٿي، مون کي ته ڪائي خبر ڪانهي ڪا ته منهنجي وجود ۾ ڇا ٿيو آ، ليڪن اما فرمائي ٿي، هڪڙي صبح جڏهن ٿي آ، ٿيندي ته صبح روز آ، پر هڪڙي اها صبح آ، جنهن صبح جو جيئن جو مان اٿان، جيڪڏهن ٻهاري ۾ هٿ وجهان ته ٻهارو چوي سلام آمنه مرحبا آمنه. سبحان الله سبحان الله. اما ٿي چوي ٿانون ۾ هٿ وجهان، ٿانون مان مرحبا، جنهن شيء کي هٿ لايان، رڳي مرحبا مرحبا جو آواز پيو اچي، سمجهه ۾ نه پيو اچي هي ڇا ٿي رهيو آ، هي آواز ڪهڙو آ، وري جو عرش ڏي نهاريان ته عرش کان آواز اچي مبارڪ آمنه امام الانبياء جي اما توکي مبارڪ آ، اما سائڻ فرمائي ٿي اڃا به مون کي ڳالهه سمجهه ۾ نه پئي اچي، ايتري ۾ مان پريشان ويٺي هان، هي سڀ ڪجهه ڇا ٿي رهيو آ؟ ڇو ته مان هڪڙي عورت هيس، اڳ ۾ منهنجي لاء اهي زندگيء جو ڪوئي معاملو نه ٻڌو نه ڏٺو، ايتري ۾ منهنجون سرتيون سهيليون آيون، او آمنه! جيء منهنجون سهيليون، اچ ته پاڻي ڀرڻ هلون، منهنجي امان فرمائي ٿي، جيئن جو سرتين سهيلين سان گڏ نڪتي هان، جيئن جو زمين تي پير رکان، پٿر جي مٿان پير رکان ته پٿر مرحبا مرحبا چوندي ميڻ ٿي پيو وڃي. سبحان الله سبحان الله سبحان الله. توکي قسم آ پنهنجي رب جو ايمانداري سان ٻڌائجان پٿر کي ميڻ ڪرڻ وارو ڪير آ؟ الله جي ڳالهاء ذات. ڳالهاء ڪير آ؟ الله جي جبل کي ذات. ميڻ ڪير ڪندو آ؟ منهنجي اما سهڻي فرمائيندي آ، پٿر تي پير رکان، پير ميڻ ٿي وڃي، پر جيڪڏهن زمين نارمل تي پير رکان، پير جو نشان ئي ڪو نه ٺهي، ڪجهه سمجهه ۾ نه پيو اچي. سايو ڪري سرتين سهيلين کي ڏسان، منهنجون سرتيون سهيليون پٿر جي مٿان پير رکن، انهن کي تڪليف اچي، دانهن ڪري پير مٿي ڪن، مان وڪڙ ڏئي وري وڃي ان پٿر جي مٿان پير رکان ته انهي پٿر مان آواز اچي مرحبا آمنه مرحبا. سبحان الله سبحان الله. پٿر ميڻ ٿي ويو. امان سائڻ فرمايو، دل ۾ خيال آيو ته ڪجهه ته آهي، ڪو راز ته آهي. ايتري ۾ عرش معليٰ ڏي نهاري چيم، او منهنجا ڪريم رب! هي سڀ ڪجهه ڇا ٿي گذريو آ؟ اما فرمائي ٿي، ايتري ۾ غيبي آواز آيو، آمنه توکي مبارڪ آ، اڄ الله جي ذات امام الانبياء تنهنجي پيٽ ۾ پهچائي ڇڏيو آ. سبحان الله سبحان الله. ماء کي به خبر ڪانهي ڪا، پيء کي به خبر ڪانهي ڪا، پر ان ذات کان ڪا ڳجهائي ڪانهي ڪا. او منهنجا دوستو عزيزو! منهنجي اما سهڻي فرمائيندي آ، جيڏي مهل مان ان کوهه جي مٿان پاڻي ڀرڻ جي لاء پهتي آن. فرمائي ٿي، هاڻي راز دل جو دل ۾ رهائي ڇڏيم. هاڻي سمجهي ويس ته ها راز ڪهڙو آ. منهنجون سرتيون سهيليون پاڻي ڀرڻ لڳيون. اهي پاڻيون ڀرڻ شروع ڪن. پاڻي ڇڪي ڇڪي ٻاهر ڪڍن. چوان پئي پري ٿيو اڄ سڀني کي مان ٿي پاڻي ڀري ڏيان. سڀئي چون آمنه تون نئين ڪنوار هئين. توکي تڪليف ڪيئن ڏيون؟ چيومان، اڄ توهان ڇڏيو، ڏسو ته مان نئين ڪنوار جي طاقت ڪهڙي آ. اما فرمائي ٿي، جيئن جو کوهه جي ڀر ۾ وڃان، اڃا جو مان ڏوئلو هيٺ اڇلايان ته پاڻيء سان ڀرجي پاڻهئي ڏوئلو به مٿي پيو اچي ته پاڻي به پاڻهئي گڏيو مٿي هلندو پيو اچي. سبحان الله. پاڻيء ڏي نهاري چيم، او پاڻي! اڄ توکي ڇا ٿيو آ؟ اما سائڻ فرمائي ٿي، پاڻي پيو جواب ڏي، آمنه! اڄ اهو دلبر تنهنجي وجود ۾ اچي ويو آ، جي اڄ گهر ويٺي حڪم ڪرين ته تنهنجا ٿانو گهر ويٺي ڀري ڏيکاريان. سبحان الله سبحان الله. دوست! توکان ٿو پڇان. پاڻيء کي ڪنهن ٻڌايو ته آمنه جي عزت ڪر جواب ڏي. جڏهن ته امڙ کي به خبر ناهي ڇو ته اها اڃا پهرين رات آ جنهن رات منهنجي محبوب جو نور الله جي حڪم سان منهنجي اما آمنه سهڻي جي وجود ۾ پهتو آ مڙس کي به خبر ناهي زال کي به خبر ناهي او منهنجا دوستو عزيزو ٻڌاء ته ڪائنات کي ڪير پيو ٻڌائي چئو ته رب العالمين پيو ٻڌائي پوء ائين چوڻ مان مان ڇو نه چوان ڪي ڪي نه ڪيتا يار ني اڪ يار واسطي ڪي ڪي نه ڪيتا يار ني اڪ يار واسطي رب محفلان سجايان ني سرڪار واسطي. سبحان الله. ڳالهه ساڳيء تي ايندم. ميلاد مون کي بعد ۾ پڙهڻو آ. ضمناً ڳالهه نڪري وئي آ. اتي ايندس ڇو ته مان عورتن جو ذڪر پئي ڪيو. ٻچي جو ذڪر پئي ڪيو ته ٻچي ڄمڻ تي خوشي اها ڪندي آ جنهن جو ٻچي سان پيار هوندو آ ٻيو خوشيون اهي ڪنديون جيڪي نسبت واريون هونديون ڀيڻ به خوشي ڪندي سئوٽ به خوشي ڪندي پر منهنجا دوستو عزيزو ڪڏهن ڌاريان خوشي ڪندا آهن پنهنجن کي ڏک ٿيندو آ ڇو شادي لڳي پئي آ وچ ۾ ديوار آ ڪراچيء جا مهمان پهچي ويا ديوار جي هن پاسي وارو همراهه روڊ تي بيٺو آ ڪراچيء وارو همراهه چوي ٿو، ادا ڏي خبر، اڄ محمد عيسيٰ وٽ، اڄ ان جي امڙ جي مغفرت جي لاء اڄ هڪڙو خير جو پروگرام آ. اهو منهن خراب ڪري چوي ٿو، مون کي خبر ڪانهي ڪا. هو چوي ٿو، ادا مان ته ڪراچيء مان پهچي ويو هان، تون ته هن ڳوٺ ۾ آن. چئي ٿو، مهربان جهليو مئين ته مون کي خبر ڪانهي ڪا. هي ويجهو ٿي چوي ٿو، ڳالهه ٻڌ، ناراض نه ٿي، مان ته پرديسي هان، مون کي اها ڳالهه ته ٻڌاء، جڏهن تنهنجي ڳوٺ ۾ پروگرام آ، تون چوين ٿو مون کي خبر ڪانهي راز ڪهڙو آ؟ چئي ٿو ڳالهه جيڪڏهن دل جي پڇين ٿو ته دل جي ڳالهه اها آهي، منهنجو محمد عيسيٰ سان ٺاهه ڪونهي انهي ڪري پروگرام سان واسطو ئي ڪونهي ڪو. اندر جي باهه ڪڍيائين ته منهنجو ٺاهه ڪونهي ڪو، انهي ڪري واسطو ئي ڪونهي ڪو. او منهنجا ادا، او منهنجا ڀاء، جنهن جو محبوب مديني واري جي ذات سان دل جو انس ۽ نسبت هوندي آ، ربيع الاول ته ماهه نور آ، پر هر گهڙي چوندو آ صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ان جڳهه تي توکي وٺي هلان جنهن جڳهه تان توکي کڻي آيو هيس ڇو ته اڌوري ڳالهه منهنجو وڙ ناهي اڌ ۾ ڳالهه ڪونه ڇڏيندو هان. مون عرض پئي ڪيو منهنجا دوستو! نيڪي ڪرڻ وارو مرد هجي يا عورت هجي، منهنجي رب فرمايو، جي ايمان وارو آهي ته مان رب ان کي پاڪيزه زندگي عطا ڪري ڇڏيندو هان. سبحان الله سبحان الله. ياد آهي نه؟ جيڪڏهن ايمان وارو آهي ته پوء ايمان واري جي لاء ڪاڏي هليا هاسين؟ رسول الله جي دربار ۾. پوء منهنجي آقا ڇا فرمايو؟ ايمان واري جي نشاني ڪهڙي ٻڌائي؟ ايمان وارو ڪير آ؟ منهنجي مديني جي شير فرمايو، جيڪو مان مصطفيٰ سان پيار ڪري، ڪيترو پيار؟ حد ته ڏس نه، اڄ مسلمان ٿو چوي، تون حد کان وڌيڪ شان بيان ٿو ڪرين، او منهنجا ادا، او منهنجا مٺڙا ڀاء، او منهنجا مسلمان ڀاء، حد ڀلي تون مقرر ڪر، پر مان توکان ٿو پڇان جيڪڏهن تنهنجي معشوق جي لاء تنهنجي محبت جي حد آهي ئي ڪانه ڪا، پوء اسان فقيرن جي لاء پنهنجي پرينء جي حد آهي ئي ڪانه ڪا. سبحان الله بيشڪ. اسان حدون ڇو مقرر ڪيون؟ هڪڙي منٽ جي لاء مان توکي رب جي دربار ۾ وٺي هلان، معراج جي رات ڏي وٺي هلان، جيڪو ملائڪن جو سردار آ، جنهن جو نالو جبرائيل آ، جيڪو مصطفيٰ جي در جو دربان آ، قدمن کي چميون ڏيندو آ، محبوب جي دربار ۾ عرض ڪندو آ، محبوب کي مڪي کان وٺي هلندو آ، بيت المقدس تائين هلندو آ، عرش معليٰ جو سفر ٿيندو آ، هڪڙو، ٻيو، ٽيو، چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان ڪراس ٿيندو آ، سدرة المنتهيٰ ايندو آ، سدرة المنتهيٰ ڪراس ٿيندو آ، ان جي به حد مقرر ٿيندي آ، ڪنهن جي؟ جيڪو نوراني جماعت جو سردار آ، رب ان جي به حد مقرر ڪئي آ، هاڻي جڏهن نوراني نورن جي نورن جو سردار جو وارو ايندو آ، او جبرائيل ٿورو ته اڳتي هل، يا رسول الله الله جي عزت ۽ جلال جو قسم آ، هڪڙو تر به مٿي هلندس، منهنجا نوراني پر سڙي خاڪ ٿي ويندا، او منهنجا دوست نوراني جماعت جو سردار چوي، هڪڙو پر به مٿي هلان، منهنجا نوراني پر سڙي ويندا. اڄ آمنه جو لال ٿو چوي، سدائين نبين کي چوندو آن، پيغام کڻي ايندو آن، اڄ مان مصطفيٰ ٿو چوين، جيڪڏهن رب وٽ ڪو تنهنجو ڪم آ ته ٻڌاء مان مصطفيٰ ڪرائي ڏيان. نعره تڪبير نعره رسالت نعره حيدري نعره غوثيه سرڪار ڪي آمد دلدار ڪي آمد سهڻي ڪي آمد نور ڪي آمد حضور ڪي آمد مرحبا يا مصطفيٰ. منهنجا دوستو عزيزو! حد مقرر ضرور ٿيندي آ، حد مقرر ضرور هوندي آ، پر حد انهن جي لاء هوندي آ، جتي منهنجا دوست هيڪائي ڪانه هوندي آ، انهن جي لاء حد مقرر هوندي آ. مان توهان کان ٿو پڇان، جبرائيل جي لاء به حد مقرر ٿيل آ، هن کان مٿي توکي ناهي اچڻو. مون کي ٻڌاء جڏهن منهنجي رب العالمين منهنجي مصطفيٰ جي لاء حد مقرر ئي ڪانه ڪئي آ ته اهو ڪهڙو ماء جو لال آ جيڪو منهنجي يار جي شان جي حد مقرر ڪري ڇڏيندو آ. سبحان الله سبحان الله. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نٿي اچي؟ او منهنجا دوستو عزيزو! ته مان عرض پئي ڪيو ته منهنجي مديني جي مير فرمايو ته مان مصطفيٰ سان پيار ڪرڻ وارو هاڻي وري اڃا به توکان مان هڪڙي هڪڙي ڳالهه کي کولي هلندم دنيا جا مثال ڏئي ٻڌائيندم تا ته توکي سمجهه ۾ اچي وڃي محبت ڇا کي چئبو آ محبت ڪبي ڪيئن آ ۽ محبت جي سچائي ڪيئن هوندي آ هاڻي تون هڪڙي گاڏي خريد ڪرڻ ٿو وڃين. ڇا خريد ڪرڻ ٿو وڃين؟ همراهه دوست چوي ڳالهه ٻڌ، هن گاڏيء جي انجڻ به صحيح ڪانهي، ٽائر به صحيح ڪونهن. تون هيڏانهن چئين ٿو جائي ڳالهه آ، وري پاڻ ڏسي چوين ٿو هي به ڪونهي، هي به ڪونهي، جائي ڳالهه آ. گاڏيء ۾ توکي عيب نظر پئي ٿا اچن، هي به عيب آ، هي به عيب آ، هي به عيب آ. پر منهنجا دوست عزيز، جيڏي مهل سڀ ڪجهه ڏسي وائسي، تو پئسا ڏئي گاڏي خريد ڪئي آ، هاڻي توکي ته عيب نظر ڪو نه ايندو، پر جيڪڏهن ڪو توکي دوست چوندو به منهن خراب ڪري چوندي ته منهنجي گاڏيء ۾ عيب ڪونهي توکي پڪ پيٽ ۾ سور ٿيو آ. سبحان الله سبحان الله. جيڪا شيء پاڻ خريد ڪرين ان ۾ توکي عيب نظر ڪو نه اچي، جيڪا خدا جي ذات خريد ڪري ان ۾ توکي عيب نظر ڪيئن ٿو اچي؟ اي هي او منهنجا دوست عزيز هي ٻيائيء واري ڳالهه ڪانهي ڪا، وري مثال ياد اچي ويو. هڪڙي استاد چيو شاگرد کي ٻچا! چيائين، جي منهنجا سائين. پٽ، آئينو ته کڻي آ. درسني، ڇا کڻي آ؟ آئينو ته کڻي آ. حاضر منهنجا سائين. شاگرد ويچارو تڪڙو تڪڙو ويو. جيڏي مهل آئيني جي ڀر ۾ پهتو، ڏٺائين ته آئينا ٻه هن. هاڻي استاد چيو آئينو کڻي آ، الائي هو چيائين الائي هي چيائين. موٽي آيو قبلا سائين جيء ٻچا آئينا ته ٻه پيا هن ڪهڙو کڻي اچان. استاد سمجهي ويو ها هي به اڌ انڌو ٿي ويو آ. نظر گهٽجي وئي آ. سنڌي ڳالهايون نه صفا سنڌي. هن جي به نظر گهٽ ٿي وئي آ. استاد چيو ٻچا وڃو هڪڙي کي ڀڃي ڀور ڪري ڇڏي آ هڪڙو باقي کڻي آ. هٿڙي ۾ لوهه جو ٽڪرو کڻي ويو. جيئن اتي پهتو آ هن جو ڏٺو ته ٻه آئينا پيا هن. هڪڙي کي جو ڌڪ هنيائين هيو ته آئينو هڪڙو پر هن ويچاري جي نظر جو گهٽ هئي. هڪ مان هن کي ٻه پيا نظر اچن. جيئن جو ڌڪ هنيائين، آئينو ٽڪرا ٽڪرا ٿي ويو. وٺي دانهن ڪيائين، ڀيڻا ٻئي آئينا ڀڄي پيا. موٽي آيو، رڙيون ڪندو آيو. استاد پڇيو، ٻچا ڇا ٿيو؟ چيسين، خدا جو قسم آ، مون هڪڙي آئيني کي ڌڪ هنيو، پر هي ته ٻئي ٽٽي پيا. استاد نهاري چيو، ٻچا پريشان نه ٿي، آئينو ته اصل ۾ هيو ئي هڪڙو، پر توکي خدا جو نور کان انڌو ڪيو، توکي هڪ جي بجاء ٻه پيا نظر اچن. سبحان الله سبحان الله. جنهن جي نه نظر گهٽ هوندي آ ان کي هڪ مئون ڳالهه ڳالهه هڪ مئون پر جنهن جي نظر صاف هوندي آ اهو خبر اٿئي ڇا چوندو آ نالو نٿو کڻان نالو پاڻ ٻڌجان. احد احمد پاڻ ۾. وچان ميم فرق. احد احمد پاڻ ۾. وچان ميم فرق. آهي مستغرق عالم انهي اسرار ۾. سبحان الله سبحان الله. جنهن جي نظر چٽي آ، جنهن جي نظر صاف آ، ان کي اهو نظر ايندو آ، منهنجا مولا تنهنجي قدرت ڏي نهاريون ٿا ته تنهنجي ذات خالق آ، منهنجي مصطفيٰ جي ذات مخلوق آ، مولا تنهنجي قربت ڏي نهاريون ٿا، تنهنجي قدرت ڏي نهاريون ٿا، تون بي نياز آن، تون معبود آن، منهنجو محبوب مصطفيٰ عابد آ، پر منهنجا مولا جڏهن تنهنجي قرب ڏي ٿا نهاريون ته خبر ئي ڪانه ٿي پوي ته خدا ڪير آ ۽ مصطفيٰ ڪير آ. سبحان الله سبحان الله. ڪيئن؟ هر ڳالهه قرآن مان واعدو ڪيو هوم نه پهرين هر ڳالهه قرآن مان اڃا خوشيء واري ڳالهه ته پوئتي رهي پئي آهي. ڪيئن غور ڪر الله جي قرآن جي مٿان منهنجي رب فرمايو او منهنجا محبوب مصطفيٰ جي منهنجا ڪريم رب جيڏي مهل منهنجا ٻانهڙا رب چوي منهنجا ٻانهڙا الله چوي منهنجا ٻانهڙا منهنجا دلبر مصطفيٰ جيڏي مهل منهنجا ٻانهڙا توکان پڇڻ ٿا اچن اسان جو رب ڪٿي آ اسان جو رب ڪٿي آ منهنجا دلبر انهن کي چئو عني فاني قريب منهنجا دلبر انهن کي چئو منهنجو رب ڏاڍو ويجهڙو آ مولا ڪيترو ويجهڙو آ ونحن اقرب اليه من حبل الوريد او منهنجا محبوب مصطفيٰ انهن کي ٻڌاء رب ساهه جي رڳن کان به ويجهڙو آ غور ڪجان منهنجا دوستو ڏاڍو عجيب پاسي وٺي پيو هلان الله قرآن ۾ فرمائي محبوب مصطفيٰ کي منهنجا محبوب مان رب جو پنڌ پڇڻ وارن کي ٻڌاء رب ساهه جي رڳن کان به ويجهڙو آ پر جڏهن محبوب ۽ خدا جو وارو ايندو آ، رب فرمائيندو آ، ثم دنا فتدليٰ. سبحان الله سبحان الله سبحان الله. ساهه جي رڳن کان به ويجهو رب پنهنجي قرآن ۾ فرمائيندو آ، او منهنجا محبوب مصطفيٰ! جيڪو توکان پڇي، جيڪو توکان پڇي، واذا سألک عبادي عني فاني قريب. او منهنجا محبوب جيڪو توکان پڇي ان کي ٻڌاء رب ڏاڍو ويجهڙو آ، پر منهنجا مولا جيڏي مهل اسان پڇون ته محبوب ۽ خدا ڪٿي آ، رب چوي ثم دنا فتدليٰ اوري آ اوري آ اوري آ. سبحان الله سبحان الله. مولا تون ته ساهه جي رڳن کان به ويجهو آن. مولا تون ته ساهه جي رڳن کان به ويجهو آن. اوري آ ڪنهن کي ٿو چوين، ويجهو آ ڪنهن کي ٿو چوين. منهنجو رب ٿو فرمائي او انسان! ياد رکي ڇڏ مان مالڪ آهيان، مان خالق آهيان، مان بي نياز آهيان. دنيا جي لاء قانون الڳ بنائيندو هان، يار جي لاء قانون الڳ ٺاهيندو هان. سبحان الله سبحان الله. دنيا جي لاء قانون الڳ، يار جي لاء قانون الڳ، هر ڳالهه قرآن مان ڪرڻ جو واعدو ڪري چڪو هان، ٻڌائيندومئين به ضرور منهنجا دوست عزيز، منهنجو رب ٿو فرمائي، ياد رکي ڇڏجان، دنيا چاهتي هي رضاء خدا، خدا چاهتا هي رضاء مصطفيٰ. سبحان الله سبحان الله. قرآن پڙهندو ويندم، هڪڙو دليل نه، ٻه دليل نه، ڇو ته اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها کان جڏهن پڇيو ويو، او ايمان وارن جي امڙ! اهو ته ٻڌاء محبوب مصطفيٰ جو شان قرآن ۾ ڪيترو آ؟ اما سهڻي فرمايو، ڪان خلقه القرآن، سڄو قرآن منهنجي مصطفيٰ جو شان ئي شان آ. سبحان الله سبحان الله سبحان. سڄو قرآن قرآن جو حصو نه، هڪڙو پارو نه، ٻيو پارو نه، هاڻي اچ ته مان توکي ٻڌايان، رب ۾ قرآن چوي هيئن ڪيو، محبوب مصطفيٰ ان جي ابتڙ ڪري رب راضي ٿئي قرآن مان ٿو ٻڌايان. کل. سبحان الله. ٻڌ دليل، توکي ڪهڙي خبر ته مصطفيٰ ڇاهي، چريا نه ڇيڙ فقيرن کي. سبحان الله سبحان الله. فقيرن کي نه ڇيڙ محبوب ته محبوب آ خدا جو قسم محبوب جي غلامن جو مقام ڇاهي توکي اها ئي خبر ڪانهي ڪا محبوب ته محبوب آ دهلي جي اندر هڪڙو مجذوب ويٺو آ ڪير؟ مجذوب ويٺو آ. هڪ الله جي نيڪ ٻانهيء جو گذر ٿيو. اولاد جي ستايل آ. ڏٺئي ته هائو ٻيلي جوان ويٺو آ. منزل وارو ويٺو آ. پيار وارو ويٺو آ. قرب وارو ويٺو آ. چو ته منهنجا دوست اکين وارن کي اکين وارا ڏسندا. سبحان الله سبحان الله. اکين کي اکين وارا ئي ڏسندا. ان عورت ڏٺو، هائو، الله جي محبوب جو عاشق ويٺو آ، ڇو ته ان عورت کي خبر آ، ان عورت کي خبر آ، جيڪو شخص دنيا جي اندر منهنجي مديني جي مير فرمايو آ، الله سان پيار ڪندو آ، محبوب مصطفيٰ جي محبت ۾ پنهنجي پاڻ کي فنا ڪري ڇڏيندو آ، الله جي عشق ۾ مستغرق ٿي ويندو آ، الله جو واعدو آ، زبان ان جي هوندي آ، ڪلام خدا جو هوندو آ، اشارو هن جو هوندو آ، طاقت خدا جي هوندي آ، هٿ هن جا هوندا آهن، حڪم خدا جو هوندو آ، قدم هن جا هوندا آهن، طاقت خدا جي هوندي آ، دنيا ڏسندي آ ته فقير آ، پر ان جي پٺيان سڄي طاقت منهنجي ڪريم رب جي ذات جي هوندي آ. سبحان الله سبحان الله سبحان الله. تون چوندين ڪيئن مان ٻڌائيندومئين ڪيئن؟ وما رميت اذ رميت ولڪن الله رميٰ. سبحان الله سبحان الله. آئي هاء جنهن محبوب مصطفيٰ کي خدا جو قسم منهنجو رب چوي او منهنجا دلبر محبوب اهي پٿريون تو نه اڇلايون هٿ تنهنجا حقيقت ۾ مان رب پاڻ اڇلايون. سبحان الله سبحان الله. خدا ته اي الله. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. سبحان الله. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن شهنشاهه جي شان کي سمجهڻ ته ڏکيو آ. سبحان الله. محبوب سندي مان کي सम्झणु त ॾुखियो आहे, हिन शहनशाह जे शान खे सम्झणु त ॾुखियो आहे, हिन शहनशाह जे शान खे सम्झणु त ॾुखियो आहे। जंहिंजी तंहिंजी जाइ नाहे। हर आयत मुबारक सुहिणे जी सना आ, सुहिणे जी सना आ। सुभान हर आयत मुबारक सुहिणे जी सना आ, सुहिणे जी सना आ, सुहिणे जी सना आ। अल्लाह जे क़ुरान खे सम्झणु त ॾुखियो आहे, अल्लाह जे क़ुरान खे सम्झणु त ॾुखियो आहे, हिन इश्क जे अंदाज़ खे सम्झणु त ॾुखियो आहे। सुभान इश्क जे अंदाज़ खे सम्झणु त ॾुखियो आहे, महबूब संदे मान खे सम्झणु त ॾुखियो आहे, महबूब संदे मान खे सम्झणु त ॾुखियो आहे, हिन शहनशाह जे शान खे सम्झणु त ॾुखियो आहे, हिन शहनशाह जे शान खे सम्झणु त ॾुखियो आहे। मेराज करे रूबरू अल्लाह सां मिलियो, अल्लाह सां मिलियो। सुभान अल्लाह। मेराज करे रूबरू अल्लाह सां मिलियो, अल्लाह सां मिलियो, अल्लाह सां मिलियो। मौला जे हिन मेहमान खे सम्झणु त ॾुखियो आहे, मौला जे हिन मेहमान खे सम्झणु त ॾुखियो आहे, मौला जे हिन मेहमान खे सम्झणु त ॾुखियो आहे, हिन इश्क जे अंदाज़ खे सम्झणु त ॾुखियो आहे, हिन इश्क जे अंदाज़ खे सम्झणु त ॾुखियो आहे, महबूब संदे मान खे सम्झणु त ॾुखियो आहे, महबूब संदे मान खे सम्झणु त ॾुखियो आहे, हिन इश्क जे अंदाज़ खे सम्झणु त ॾुखियो आहे, हिन इश्क जे अंदाज़ खे सम्झणु त ॾुखियो आहे। आशिक ॾाढी अजीब ॻाल्हि कई, ख़ुद पाण ख़ुदा बि त सॼण में असमायल, सॼण में असमायल, सॼण में असमायल। कतबल्लाह लअग़लिबन्न अना व रुसुली इन्नल्लाह क़विय्युन अज़ीज़। सुभान अल्लाह, सुभान अल्लाह। रब चए थो कतबल्लाह, मां अल्लाह लिखी छॾियो आहे, कतबल्लाह मां अल्लाह लिखी छॾियो आहे, लअग़लिबन्न ग़ालिब हूंदासीं केरु। रब ॿुध, क़ुरान ॿुध न। कतबल्लाह लअग़लिबन्न, अल्लाह चवे थो लिखी छॾियो आहे। छा लिखी छॾियो आहे? ग़ालिब हूंदासीं, कामयाब हूंदासीं, हूंदासीं केरु? अन व रुसुली, मां ऐं मुंहिंजो मुस्तफ़ा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। क़ुरान आहे न, क़ुरान आहे न। रब थो चवे, चइबो आहे न, अदा ॻाल्हि ॿुध, हिकु आहियूं मां ऐं मुंहिंजो यार, हिकु आहियूं, जिथे हूंदासीं गॾु हूंदासीं। रब थो चवे कतबल्लाह लअग़लिबन्न अना व रुसुली, मां ऐं मुंहिंजो मुस्तफ़ा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इन्नल्लाह क़विय्युन अज़ीज़। बेशक अल्लाह ताक़तवर आहे। छो रब ईअं चयो त मतां तूं सम्झी त इहो कीअं? रब थो चवे मां ताक़तवर हां, मुंहिंजो लक़ब रब्बुल आलमीन आहे, त मुंहिंजो महबूब जो लक़ब रहमत लिल आलमीन। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे हैदरी, नारे तहकीक, नारे तहकीक, उलमाए अहले सुन्नत जिंदाबाद। आशिक छा चयो? خود پاڻ خدا به ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل. خود پاڻ خدا به ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل. ان جلويدار جوان کي سمجهڻ ته ڏکيو آ، ان جلويدار جوان کي سمجهڻ ته ڏکيو آ، هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ.